سۇ بويىدا ناملىق ئەسەردىكى يەلتاپان دەيزۇڭنىڭ مىنىدىغان بىر ئالاھىدە ئەرمەك ھايۋىنى بارمۇ؟ ناۋادا بۇ بولمىسا، دەيزۇڭ نېمە ئۈچۈن مۇشۇنداق ناھايىتى تېز سۈرئەتتە ئۇزۇن مۇساپىنى باسالايدىغان ئالاھىدە ئىقتىدارغا ئىگە؟ سۇ بويىدا ھەققىدە. ئەمدى بۇ تەھلىللەر ئۇ بۇنىڭغا قارىساق، بەزىلەر بۇ يەردىكى دەيزۇڭنىڭ بىر كىچىك تۆگىسى بار. يەنە بەزىلەر ناھايىتى يوغان بىر ئاغمىخان ھايۋىنى بار دەيدۇ. مۇشۇنداق ئەرمەك ھايۋانغا مىنىپ ماڭغاچقا، بۇ يەردىكى دەيزۇڭ مۇشۇنداق تېز بارالايدۇ. لېكىن بۇ ئەسلى ئەسەردە بولسۇن ياكى بىز كۆرگەن ھەر خىل تېلېۋىزىيە تىياتىردا بولسۇن، بۇنىڭغا نىسبەتەن بىر ئېنىق بېشارەت، بىرەر ئۇچۇر يوق، شۇنداقمۇ؟ ناۋادا بۇ دەيزۇڭنىڭ ھەقىقەتەن بىر ئەرمەك ھايۋىنى، بۇنىڭدەك بىر مىنىدىغان بىر نەرسە بولغان بولسا، بۇنى بىر باقسىلا، قورسىقىغا بىر نەرسە بەرسىلا، شۇنداقمۇ؟ ھېچ بولمىسا بىر يەرگە باغلاپ قويسىلا. بولمىسا بۇنى قانداق باشقۇرىدۇ، بۇنىڭ گېپىنى قانداق ئاڭلايدۇ، شۇنداقمۇ؟ مۇشۇنداق ئىش بولسا، ئەمدى بۇ يەردە بىرەرسى كۆرەتتى. بۇ نەرسىنى ئەمدى بۇ لياڭشەن كۆلىدىكىلەردىن بەك مەخپىيمۇ تۇتۇپ كەتمەستى. بۇ توغرىسىدا ئېنىق ھېچقانداق بىر مەلۇمات يوق. ئەمدى لېكىن بۇ دەيزۇڭنىڭ شاتۇرلۇق ماھارىتىنى ئىشلىتىپ، كۈنىگە 800 چاقىرىم يول يۈرەلەيدىغىنى ھەقىقەتەن راست. بۇنىڭ سىرى دەيزۇڭ ھېلىقى تىزىغا باغلىۋالغان ئەجدىھا نەقىشلىك تىزلىقتا، ھېلىقى ماجادا. ئەمدى بۇ سىرلىق ماھارەتنى بۇنىڭدىن بۇرۇن دەيزۇڭ داۋجاۋدا تۇرۇپ ئۆگەنگەن، يەنى تەرىقەتچى دەرۋىش بولۇپ ئۆگەنگەن ماھارەت دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى دەيزۇڭ بۇ تىزلىقلارنى تاقاپ، ھېلىقى ئەپسۇنلىرىنى ئوقۇپ، قەغەزنى كۆيدۈرۈپ قىلغاندىن كېيىن، ئانىڭدىن كېيىن بۇنىڭ بۇ ماھارىتى ئىشلەيدۇ، شۇنىڭ بىلەن ۋەھشىي يۈگۈرەلەيدۇ. يەنى بۇ ئالاھىدە ئىقتىدارنىڭ مەخپىي نومۇرىنى كىردۈرۈپ داكەي قىلدى دېگەن گەپ. ئەلۋەتتە، بۇنداق ئالاھىدە ماھارەتنى سىرلىق تۇتۇش كېرەك، باشقىلارغا بىلىندۈرمەسلىك كېرەك. شۇنىڭ ئۈچۈن قارىساق، ھەر قېتىم بۇ ئىشنى تۈگەتكەندىن كېيىنمۇ ھېلىقى ماجادىن تارتىپ ھېلىقى ئەپسۇن ۋە قەغەزگىچە ھەممىسىنى ئوتقا قويۇپ كۆيدۈرۈۋاتىدۇ. تولۇق يوقىتىدۇ پاكىتنى. ئەمدى بۇ يەردىكى دەيزۇڭ مۇشۇ لياڭشەن كۆلىدىكى ئىككىنچى بىر داۋجاۋ مۇرىتى، يەنى تەرىقەتچى. يەنە بىرسى كىم ئۇ؟ سىلەر بىلىسىلەر ھەرقاچان. ئەمدى بۇ يەردىكى دەيزۇڭ قايسى داۋجاۋخانىدا تۇرغان، قايسى ئۇستازدىن تەلىم ئالغان، پۇتى لاۋزۇدىن تەلىم ئالغانمۇ ياكى تەيشاڭ لاۋجۈندىنمۇ، بۇ بىر سىر، ئېنىق ئەمەس. ئەمدى بۇ دەيزۇڭنى تەتقىق قىلساڭلار، بۇ ناھايىتى سىرلىق، بۇنىڭ قاچان تۇغۇلغانلىقى، بۇ دەۋردە بۇنىڭدىن بۇرۇن نېمە ئىش قىلغانلىقى، بۇنىڭ شەخسىي ئۇچۇرلىرىمۇ ئاساسەن ئۆچۈرۈۋېتىلگەن، ناھايىتى موخۇ. بىراق بۇنىڭ مۇشۇ لياڭشەنگە چىققانلىقى، ئۇنىڭدىن بۇرۇن داۋجاۋ تەرىقەتچى ئىكەنلىكى ناھايىتى ئېنىق ئۇچۇر بار. ئەمدى بۇنىڭ بۇ يەردە بايام دېگەن تەرىقەتچىدىن باشقا ئۈچىنچى بىر ھەمساۋاق ئادىشى بار. يەنى موللا تاپقاق ۋۇيۇڭ. ھەيران قالماڭلار، بۇ ۋۇيۇڭ بىر كىتابپۇرۇش، قەلەمكەش، شۇنداقمۇ؟ ئەمدى بۇ ئىككىسىنىڭ تۇرىدىغان يۇرتىغا قارىساق، بۇ ئىككىسى ئىككى جايدا. بۇ يەردىكى ۋۇيۇڭ جىجوۋلۇق، دەيزۇڭ بولسا جاڭجوۋلۇق. ئەمدى بۇ يىراق ئىككى يەردىكى ئىككىسى قانداق تونۇشىدۇ؟ قانداق بولۇپ يېقىن ئاغىنە بۇرادەر بولۇپ كەتكەن؟ بۇ ئىشلار چوقۇم مۇشۇ لياڭشەن ۋەقەسىدىن بۇرۇنقى ھاياتىدا بۇ ئىككىسى بىر ھەمساۋاق بولۇپ بىرلىكتە ئۆگەنگەن، تەڭ تەلىم ئالغان. شۇڭا ئەمدى بۇ يەردىكى بۇ موللا تاپقاق ۋۇيۇڭ يالغۇز بىر ئاددىي قەلەمكەش، بىر كىتابپۇرۇشلا ئەمەس، يەنە بۇ داۋجاۋ تەلىماتىنى ئالغان ماھارىتى بار مانىڭمۇ. بۇ يەردىكى دەيزۇڭ يەلتاپان شاتۇرلۇق ماھارىتىنى ئۆگىنىپتىكەن. ئۇنداقتا بۇ يەردىكى ۋۇيۇڭ نېمە ماھارەتنى ئۆگەنگەندۇ سىلەرچە؟ ئەمدى بۇ يەردىكى بۇ دەيزۇڭنىڭ ماھارەت ئۆگىنىپ يېنىپ كەلگەندىكى بۇ ۋاقىتتىكى ھاياتىغا قارىساق، ئەمدى دەيزۇڭنىڭ بىر ئالاھىدە شاتۇرلۇق ماھارىتى بار. تەق-تۇرقىمۇ خېلى كېلىشكەن، گەپ-سۆزلىرىمۇ ناھايىتى جايىدا، ئەدەپلىك، ئانچە-مۇنچە كىتابمۇ ئوقۇغان. بۇنداق سەرخىل ئادەمنى تاپماقمۇ تەس. شۇنىڭ بىلەن بۇ يەردىكى دەيزۇڭنى، بۇ يەردىكى زىندان بېگى، ئاندىن كېيىن قوشۇمچە مۇشۇنداق جىددىي كۇەيدىلەرنى توشۇيدىغان بىر ئالاھىدە خىزمەتكە قويغان. ئەمدى مۇشۇ يەردە بىر سوئال چىقىدۇ. ئۇنداقتا بۇ يەردىكى دەيزۇڭنىڭ مۇشۇنداق بىر ئالاھىدە ئىقتىدارلىق بىر ماھارىتى تۇرۇپ، نېمە ئۈچۈن بۇ يەردىكى دەرۋىشلىكىنى، ھېلىقى داۋجاۋنى، تەرىقەتچىلەرنى تاشلاپ، بۇ يەرگە كېلىپ بىر ئاددىي گۇندىخانىدا بىر زىندان بېگى بولىدۇ بۇ يەردىكى دەيزۇڭ؟ ئەمدى بۇ مۇشۇ دەيزۇڭ توغرۇلۇق ھەم سۇ بويىدادىكى بىر تالاش-تارتىش بار، بىر سىرلىق ئىش. يەنى مۇشۇنداق بىر دەۋردە بىر قەلبىنى ئېچىپ، تەرىقەتچى بولۇپ، مۇشۇنداق ئالاھىدە ئىقتىدارغا ئىگە بولۇپ بولغان بىر ئادەمنىڭ كېلىپ بىر ئاددىي زىندان بېگى بولۇپ ئىشلىشى نۇرغۇنلارنىڭ كاللىسىدا ئۆتمەيدۇ. ئۇنداقتا سىلەرچە بۇنىڭ سەۋەبى نېمىدۇ؟ مەزمۇننىڭ داۋامىغا قىزىقىدىغان دوستلار، مېنى قوشۇۋېلىشنى ئۇنتۇپ قالماڭلار. كېلەر سەندە.